ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. بۈگۈن چىسلاغ 2022، 20-يىل، كەچۈرۈڭلار. 4-ئاينىڭ 22-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ئەمدىكى ماۋزۇ قىسقا خەۋەرلەر. دىققەت ۋەتەنداش. جاڭ فېڭشىكو قارا بۇلۇت قىستاپ كەلدى. بوران چاپقان يېتىپ كەلدى. مەن شۇنداق ھېس قىلدىم. سىلەرمۇ شۇنداق ھېس قىلدىڭلارمۇ؟ بۇ كىشىلەرنى ھەيران قالدۇرىدىغان بىر زامان بولدى. بۇ زامان كىشىلەرنى ھەيران قالدۇرىدىغان بىر زامان بولدى. كىشىلەر دۇدۇقلاشتىن ئەمدىلىكتە چۇقان كۆتۈرۈشكە باشلىدى. تەڭگە ياماقنىڭ جىرىڭ-جىرىڭ جىرىڭلاشلىرىنى ئاڭلاشتىن، ئەمدى جەڭ ئارغىماقلىرىنىڭ كىشنەشلىرىنى ئاڭلايدىغان بولدى. بۇ دۇنيا خىتاي ۋىرۇسى ئارقىلىق ئۇزۇل-كېسىل چېچىۋېتىلدى. قالايمىقانلاشتۇرۇۋېتىلگەندىن كېيىن، كىشىلەر ئەمدى ئۆلۈم يېتىمدىن قورقۇپ تۇرۇپ نېمە قىلىشى كېرەك؟ تۆلەم تۆلىتىش ۋە كەچۈرۈم قىلىش. بەلكى قەيسەر بىلەن ئەيسا پەيغەمبەر يېتىپ كېلىشى مۇمكىن. بەزىلەر قاقشاۋاتىدۇ، بەزىلەر تىللاۋاتىدۇ، بەزىلەر ئالاقزادە بولۇۋاتىدۇ، بەزىلەر ئاللاھقا دۇئا قىلىۋاتىدۇ. جاڭ فېڭشىكو، 4-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب. ئەمدى يەنە بىر مۇستەقىل خەۋەر. كۆچمەنلەرنى چەكلەش سىياسىتى ئېلان قىلدى پىرېزىدېنت ترامپ. ئامېرىكىدا ئىش ئورنىنى كاپالەتكە ئىگە قىلماقچى بولدى. ئاڭلاشلار بويىچە كىم جوڭ ئىن ئېغىر يۈرەك ئاجىزلاش كېسىلىگە گىرىپتار بولدىمۇ؟ پۇلغا قارايدىغان يىللار. 4-ئاينىڭ 22-كۈنى، يۇتۇب. ئامېرىكىنىڭ دەرىجىدىن تاشقىرى قوش مۇشتى يېتىپ كەلدى. مىسسۇرى شتاتى ئاۋازىنى ياڭراتتى. بېيجىڭدىن تۆلەم تەلەپ قىلدى. 4-ئاينىڭ 22-كۈنى، يۇتۇب. ئاپتورى جاڭ سىنجى. ئەمدى بۇ يەردە پۇلغا قارايدىغان يىللارنىڭ ئېكرانىدا مۇنداق بىر خەت پەيدا بولدى. ئامېرىكا، ئەنگلىيە، گېرمانىيە، ھىندىستان جۇڭگودىن تۆلەم تەلەپ قىلدى. تۆلەم تەلەپ قىلغان پۇلنىڭ سانى 806 جاۋ. خىتايچە جاۋ دېگەندە، بەزىدە 1 جاۋ دېسە 1 تىرىليون، 10 جاۋ، مىليون دېسە، ئۇ ۋاقتىدا 10 تىرىليون، 10 تىرىليون. مىليون جاۋ دېسە 10 تىرىليون، 1 جاۋ دېسە 1 تىرىليون. مەن شۇنداق چۈشەندىم، بۇ خىتاي تىلىنىڭ مۇشۇ پۇلغا كەلگەن مەسىلىسىنى مەن يامان قىينىلىمەن تەرجىمە قىلىشقا. سىز بىر قاراپ بېقىڭ، ۋەتەنداش. ئەمدى بۇ يەردە 806 جاۋ دېگەن خەت كەلگەن ئىكەن. مۇنداق بولغاندا، ئاشۇ بىزنىڭ ھازىر مېنىڭ دېگىنىمچە بولغاندا، بۇ تۆت دۆلەت جۇڭگودىن تەلەپ قىلغان تۆلەم پۇلىنىڭ دوللارلىق سانى 80 تىرىليون 600 مىليارد پۇل. جۇڭگولۇق ئەپەندى، خوش، جۇڭگولۇق ئەپەندى، سىلەرنىڭ بىر ئەپسانىۋى ھېكايەت بىلەن تۈزۈلگەن ئۆزۈڭلارنىڭ ئەنئەنىسىدىكى ئەپسانە. سۇن ۋۇكۇڭ. سىلەرنىڭ ئەپسانەڭلار بويىچە ۋۇتەيشەن تېغىنىڭ ئاستىغا 500 يىل باستۇرۇپ قويۇلغان ئىكەن. كېيىن ئۇ تۇيۇقسىز ئازاد بوپتۇ ئاندىن. ئوتتۇرىغا چىقىپ، ئەرش ئوردىسىنى قالايمىقان قىلىشقا باشلاپتۇ جۇڭگولۇق ئەپەندىلەر. تۆۋەندە تەھلىل قىلىمىز، ۋەتەنداش.